انت عارف شنو اللي عملته في الفترة اللي فاتت؟ خليت العصفور الخضرة الرايقة. انت عارف شنو اللي عملته في الفترة اللي فاتت؟ كسرت قلبها، كسرت قلبها. انت عارف شنو اللي عملته في الفترة اللي فاتت؟ خليت العصفور الخضرة الرايقة. انت عارف شنو اللي عملته في الفترة اللي فاتت؟ كسرت قلبها، كسرت قلبها. خليتها بتبكي في كل الأوقات، من أكتر إنسانة سعيدة لأكتر زالة حزينة. كسرت قلبها وأصو ما سألت عنه، ليه بس غشيها مدام انت ما عندك ليها حاجة؟ وانت عارف كسر القلوب دي حاجة حزينة. كانت بتتمناك ليه قبل عيالها، عصفورة خضرة، عصفورة خضرة، وانت اصلا ما بتستحقها. خليكي صبرة والله يعوضك الافضل منه. حبتك بكل اخلاص وانا بسألك كسرت قلبها ليه بس؟ انت عارف شنو اللي عملته في الفترة اللي فاتت؟ خليت العصفورة الخضرة الرايقة. انت عارف شنو اللي عملته في الفترة اللي فاتت؟ كسرت قلبها، كسرت قلبها. انت عارف شنو اللي عملته في الفترة اللي فاتت؟ خليت العصفورة الخضرة الرايقة. انت عارف شنو اللي عملته في الفترة اللي فاتت؟ كسرت قلبها، كسرت قلبها.